جي ناظرين هن وقت اسان موجود آهيون پکو پريس ڪلب تي آهت تي جتي نوابزاده جيڪو آهي سو ان جي گهر تي چڙهائي ڪري پاڪ پاڪستان چانڊيا اتحاد طرفان شهرين جيڪو آهي پکو پريس ڪلب تي اچي احتجاجي مظاهرو ڪيو آهي انهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته وڌيڪ انهن جو ڇا چوڻ آهي. هي جيڪو گذريل ڏينهن جيڪو پوليس I جي ميهڙ ۾ اچي هڪڙي پنهنجي هڪ من گهڙت جيڪا گڏجاڻي ڪري ان ۾ رباب سان هڪڙا ڪوڙا ڪيس ٺاهي جيڪو نواب صاحبن جي بنگلن تي چڙهائي ڪئي آهي ان جي اسان مذمت ڪيون ٿا ڇو ته هي جيڪو هنن جو پراڻو تڪرار هيو پاڻ ۾ آپت ۾ تڪرار هيو ان جا جيڪي ڪجهه گرفتار ٿيل آهن ماڻهو جيڪي ٻاهر جيڪي فرار ٿيل آهن اهي به نامينيٽ ظاهر لڳا پيا آهن انهن کي پوليس گرفتار ڪري ڪونه ٿي هن وقت اسان جيڪي معزز چانڊيا برادري جيڪي سردار آهن چيف سردار آهن انهن جي گهرن جي مٿان چڙهايون ڪري انهن کي سياسي انتقام جو بدلو ورتو ٿو وڃي. هي جيڪا گذريل رات نواب سردار خان چانڊيو جي بنگلي تي رهائشگاهه تي جيڪا آء جي بذات سنڌ پاڻ جيڪو پوليس چڙهائي ڪئي آهي ان جي سخت لفظن ۾ مذمت ڪئي ٿي وڃي ته جڏهن ته نواب سردار خان ۽ نواب برهان خان جيڪي قومي سنڌ صوبائي اسيمبلي جا ايم پي اي چونڊيل آهن ۽ اسان جي تڪ جا هڪ باعزت ۽ با پنهنجي برادري جا سردار آهن جن جي رهائشگاهه تي بلا جواز غير موجودگي ۾ هي جيڪي پوليس چڙهايون ڪيون ٿيون وڃن ۽ سندن جيڪو ميڊيا ٽرائل ڪيو ٿو وڃي اهو بند ڪيو وڃي ۽ اسان انهن جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا جيڪڏهن ائين نه ڪيو ويو ته اسان هن پريس جي ٿرو جيڪي پرامن احتجاج رڪارڊ ڪرائينداسين. سائين عرض اهو آهي ته نواب صاحب جو هن ميلاڻي چانڊين سان ڪو به جهيڙن ۾ تعلق ناهي. هنن جا ٽيهن سالن کان وٺي پنهنجا ذاتي مسئلا آهن. هي معنيٰ سياسي طور تي نواب صاحب کان انتقام ورتو ٿو وڃي ۽ نواب صاحب جي بنگلي تي جيڪا بنا جواز پوليس چڙهائي ڪئي آهي ان جي اسان مذمت ڪريون ٿا. نواب سردار خان چانڊيي تي جيڪي به رهائش گاهه تي پوليس چڙهائي ڪئي آهي اسان سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا. جي احتجاج ڪندڙن جون ڳالهيون ٻڌي هن جو چوڻ هيو ته جيڪي نوابزاده جي گهر تي پوليس بنا جواز چڙهائي ڪري جيڪو بنا جواز چڙهائي ڪئي آهي اسان ان جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا ڪئميرا مين سان گڏ عبدالوحيد ميو عوامي آواز ٽي وي نيوز پکو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.